السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ، الحمدللہ، اساں وی ٹھیک ہیں۔ ہیں ٹائم اساں موجود ہیں، پہنچے ہیں کراچی سی ویو، اتھاں کنے آئے ودے ہیں۔ اے تہاکوں ویو ݙکھیندے پئے ہیں، بڑا اچھا بہترین ویو ہے پیا۔ اساں اتھاں کنے آئے ودے ہیں، مزید تہاکوں اڳاں ݙکھیندے ہیں سی ویو۔ ہٹو لالا۔ نشانہ لوڈ کر ݙے۔ تصویر چھک پہلے میری فوجیا۔ میری چھک دی ہے۔ میری بڑے بھائی جان، میری بڑے۔ میری چھک۔ وہ نشانہ کرݨے، تساں لڑدے وے۔ نشانہ کرے۔ ہک ہݨ بے ہوش ہی آئی کئی شے دا۔ ذلیل آ۔ نشانہ کر۔ میکوں ݙکھا۔ ویڈیو چھک۔ خان۔ نشانہ کرو، اس کا ویڈیو کر دینا تاکہ وہ نکل جائے۔ اچھا خان، دیکھنا کس میں ہے یار۔ میں آپ کو پہلے بتائے گا، یہ دیکھو۔ ہاں، بتاؤ۔ یہ دیکھو۔ ہاں، ٹھیک ہے۔ یہ دونوں چیزیں سے دیکھو، پھر بلون کے، اچھا، پیٹ میں نشانہ کرو۔ ادھر لگاؤں۔ ہاں، نظر آ گیا؟ دونوں یہ نظر آ گیا؟ غبارے کے نشان، پیٹ میں نشانہ کرو غبارے کے ادھر۔ جیڑھا یہ تے دو۔ پیلا ہے ساجی۔ دل خوش کر ݙتے۔ ٻیا، ٻیا۔ ہک ٻیا بار۔ لالا جیڑھا آکھے ٹک ٹاک۔ پھر بھی اس طرح نشانہ کرو۔ ہاں، جیڑھا آکھے اتھائیں رکھے توں۔ جیڑھا ہو گیا۔ ہائے، جیڑھے گلابی آکھدے وہ۔ ساجی کون ہے؟ اوندے نال والا ساتھی۔ ہاں، ہے گلابی ہے۔ اچھا۔ غلط ہے یار۔ جی اوئے، نشانہ جوان دا ویکے پکا ہائی۔ ہاں، قلعہ دور گھن ونڄا خان۔ ہاں، بس، ہے۔ بس، بس ہک تصویر چھکاں نا، اے نہ پا۔ اچھا، ہک خان تصویر میں چھکاں۔ ہک چھرا مرے، ہک چھرا ادھر۔ اے ہے چھریاں والی۔ چھرا کیا گولی ہے؟ ہاں، کیا ہے؟ ہاں، ٹھیک۔ دیکھا۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ، الحمدللہ، اساں وی ٹھیک ہیں۔ ہیں ٹائم اساں آئے کھڑے ہیں سمندر دے وچ، کراچی سمندر دے وچ آئے کھڑے ہیں، سی ویو، کراچی سی ویو دے اساں آئے کھڑے ہیں۔ اتھاں کنے ٹرݨ پھرݨ ہے، پاݨی دا نظارہ ݙیکھݨ ہے، تے مزید اساں آندے پئے، او کریندے پئے ہیں۔ تے پاݨی ہے پیا سارا۔ اے سارا پاݨی ہے پیا۔ اتھاں گݙیاں وغیرہ ہن پیاں جیڑھے جنہاں اتے لوک ٻہہ کے جھوٹے کھاندن سیر و تفریح واسطے۔ اݙے وینے گݙیاں والے کولوں پچھدے ہیں کیا کرایہ ہے پیا، اوندے تے جھوٹے وغیرہ کھانے ہیں۔ اچھا، او اوندا ناں کیا ہے؟ ڄلوں گݙیاں تے ڄلوں جھوٹے وغیرہ کھاوݨے۔ اگر سیر و تفریح کرنی ہے تاں گݙیاں والا سامݨے ویڑھے تھیا، انہاں کولوں پچھدے ہیں کیا حساب کتاب ہے پیا۔ اوویں تاں گݙیاں ٻہوں ہن، ڈھیر سارے ہن پیاں۔ اے جیڑھا ویو ہے نا ویو، اے ویو جیڑھا ہے پیا ٻہوں پیارا ویو ہے پیا، اڳاں پچھاں بڑا پیارا ویو۔ اے سی ویو ہے نا جیڑھا ٻہوں وی آئی پی سی ویو ہے پیا، باقی رہ ڳئے گݙیاں والے، گݙیاں والے کول ڄلدے ہیں، انہاں کول پچھدے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک، توں سݨا۔ طبیعت صحت ٹھیک ہے؟ شکر ہے، الحمدللہ۔ سرائیکی ہیں؟ جی ہاں۔ ݙیکھ گھن۔ پکی ڳالھ ہے، سرائیکی ہیں؟ ڳالھ ہے۔ زیادہ پٹھاݨ ہوندن، توں پچھدا پیاں، سرائیکی ہیں؟ سرائیکی ہیں۔ تے اوندا ناں کیا اے؟ چوکھے پیسے ہن پئے ہک چکر دے؟ ہک چکر دا 300 روپیہ ہے۔ 300 روپے ہک چکر دا؟ جی ہاں۔ نہ کر یار، تیکوں پتہ ہے اساں یوٹیوبر ہیں، ولاگر ہیں، اساں ولاگ وغیرہ بݨیندے رہ ویندے۔ ٻیاں کولوں 500 روپیہ گھناں، تہاݙے کولوں 300 منگے۔ ٻیاں کولوں 500 گھندے وے، ساݙے کولوں 300 گھنسو؟ جی ہاں۔ لیکن کجھ مہربانی کرو یار۔ بس تہاݙی محبت ہے، 100 گھٹ ݙے ݙیو بس۔ اچھا، ساݙی محبت ہے، 100 روپے گھٹ تھیندا پئے۔ 200 ݙے ݙیو بس۔ 200 روپے ہک چکر دا؟ جی ہاں۔ چکر چوکھا وݙا ہوندے؟ چکر دا کوئی میں گھما کے آسوں پورے سیوی تے۔ پورا سیوی ساکوں گھمیسو؟ جی ہاں۔ پورا سیوی 100 روپے نال، 200 نال؟ اتھوں چیسوں، راؤنڈ لوا کے واپسی گھن۔ اچھا، اتھوں چیسو، راؤنڈ لوا کے واپسی گھن آسو۔ جی ہاں۔ 200 روپے گھنسو۔ جی ہاں۔ کیا خیال ہے؟ کیا خیال ہے؟ ٻہہ ونڄوں؟ ٻہہ ونڄوں یار۔ ٹھیک ہے۔ بندہ صحیح ہے، گڈ ہے بندہ۔ اچھا، پہلے پیسے ݙیوݨے پوندن یا بعد گھندے ہوندے وے؟ پیسے پہلے گھندے ہوندے۔ پہلے پیسے؟ جی ہاں۔ اچھا۔ کیوں، ساݙا دین ایمان کیا نہیں، اساں مکر ونڄوں؟ کوئی نہ، پہلے پیسے گھندے۔ اچھا، پہلے پیسے گھندے ہوندے وے؟ ٻہوں ٻہوں نہ ٻہوں، تہاݙی مرضی۔ ٻہوں ٻہوں نہ ٻہوں؟ تہاݙی مرضی۔ ساݙی مرضی۔ اے سیویو the record ہے۔ جی ہاں۔ اچھا، گݙی اچ کوئی مسئلہ وغیرہ تاں کیا نہیں، اساں او نہ ہووے کہ اساکوں چا گݙی اچ کوئی مسئلہ نہیں۔ اچھا، او نہ ہووے کہ اساں کہیں چا کے ونڄو تے ول اساں کہیں رستے اچ کھڑے رہوں، آکھوں بھئی گݙی خراب تھی ڳئی ہے، کوئی مسئلہ؟ ہیں واسطے پہلے پچھدے پئے ہیں، کوئی مسئلہ کیا نہیں نا؟ بے دھڑک تھی کے ٻہہ ونڄو۔ کیویں ٻہہ ونڄوں ول، اے مزید آہدے پئے۔ آؤ سئیں، اساں ٻہنے ہیں گݙی تے، تے سیر و تفریح کروینے ہیں، ول تہاکوں ݙکھینے ہیں کہ اساں کتھاں کتھاں ڳئے ہیں۔